الدراجي، ما يمكن قوله بعد هذه الرسالة القوية لكل شبابنا؟ المرأة الجزائرية الفحلة، المرأة. طيب، رسالة كانت قوية جدا من ممرضة جزائرية تشتكي ما يحدث في مصالح كوفيد من اكتظاظ.